رواج ءِ خلاف ایں۔ تو منا یو۔ منا گوں ٹھونکا بھی نہ کن۔ دل گوشگ تو نالی تو ڈابرا ٹوکا تھے۔ ارسیات میں دشمن براتے نے۔ نہ تہ ما ودا کشاں۔ جاوید! من ایسے ناجائزی کھدنا، نا انصافی۔ ہونا سرکار، روش نیار موشا۔ برو بیگہ نہ بیگہ۔ شانتل تا آئی ناما بیسی ایں نا۔ پورا ما نندوں پر آئی سانگاں گروں نا۔ آپ دے جترو دنیا ساہداراں۔ ہمنی کے سکندارے۔ نہ گڈی۔ دل گوشگیں مرشی سجے روش تی دیداراں کناں۔ جنے بگاں کھنے واواں۔ ہما کہ بلوچی سانگاں گیرت، ہما یا گوں ہمے تابی، ہمے حشر بیما کار۔ سانگ کھلوے، سانگ شاگتنا۔ ناجائزی نہیں دشوے۔ چا خیال ہے؟ اے مولی 20 کندی تو کہ 20 کندی۔ حکم ہے اشیا۔ اساں جو یار، ہکڑو ننڍو ٻار ہوندی، اساں ان جو نالو رکھ دی ان کي ڪوندي۔ آئیندي ان جي لاءِ وٺدي۔ اڙي واہ، مئی قلندر شہباز سک باسني منا دے یار قرآن برانی۔ چريو هوندي، اسان وٺدي، 7000 ۾ وٺدي، اسان ڪوندي پنهنجي لاءِ۔ سودا برزا گرن ۾ جابو تيار آ، ۾ سري تيار اي۔ پتر ديا، 3000 برزا ديا نا سائي۔ تون پئسا ڏيندي، تون موالي هوندي، جڏهن سگريٽ پيئندي، پنهنجي موج مستي تون پئسا اڙي مي جابو، مي سري تيار اي۔ آ چٽا مي ٻني 6، 7 ايڪڙ۔ ائين ته اسان نه ڏيندي، ضامن وٺدي، تون ضامن ڪير ڏيندي؟ اڙي قلندر شهباز، سکائي مترنگ بيماني ڪنا پيڻا پٺاڻ، سمجهن ڪسي ڪتا۔ متر ديا نور ۽ سري، الله۔ ڏيندي؟ ها، 3000 برز ديا نه۔ 10,000 وٺدي، 10,000 وٺدي۔ اڙي جابو تيار بانگا دنيا۔ پنهنجا پئسا ته پهرين تي وٺدي۔ اڙي پهرين مال ۾ ٿريشر مانا جابو هي۔ ته ڏيندي؟ ها۔ تو تي اسان يقين ڪندي، توکي ڏيندي. 10,000 وٺدي، ڇڏدي نه، ته بيعزتو ڪندي. 12 گر، 12 گر، بس. 12 ڏيندي؟ آ پئسا ديا نه، قرآن، پئسا مان ديا نه. پڪ هوندي؟ ها، الله، الله پئسا مان ديا نه. 7000 ۾ وٺدي، 12 ڏيندي، معنيٰ 5000 بچدي. صحيح آ، ته چورو ڪوندي به نالو رکدي، منافعو ڪمائيندي. ٺيڪ آ، توکي ڏيون ٿا ته پنهنجو پئسو وٺدي، ڇڏدي نه، ٺيڪ آ؟ ها. پئسو ته ڏيندي نه. اڙي قلندر شهباز سکيا کي ڀيڻا پٽيا. ٺيڪ. گرشيا. ها. گريو. پئسو ياد ڪندي يار، الله ڌيان، ڌيان، ساک پر. ٺيڪ، ٺيڪ، ٺيڪ. پٺاڻ پئسو آ، انگوٺو آ. پٺاڻ ڏوڪڙا ڪا مئي جهڙو ڇٽا ٻني هيڙي، موالي چرس پيندو شو بيا. چس. ادا نشتو نشتو بور بیتگیں۔ شکار پروگرام کن، شکار ءَ جزوں۔ ہاں بجار خان، مئے زمینانی تہا بیلیں باز مزیں جنگل ایں۔ مئے ودی دل گشا مزنیں شکار ایں۔ اور منا حال بیتا، مردم حال داتا کہ باز شکاری سہیں۔ اور ثبوت ضرور ہم۔ صاحب عطا سمندر خان، مئے روگا پنی سرا پتریں آواز آندے، پتریں۔ اے خرگوشیں بھی رندیں۔ بتار مزہ شکار ایں۔ اللہ قسم ایں، روگا بندہ مئے چم دراگ کندے۔ کمدار، گاڑی ءَ تیار کھیں اور مئی دونالی توپک ءَ زیر اور مئی رائفل ءَ زیر۔ تھی سگگیں نواں جنگلاں مزے شکاری۔ ٹھیک ہے میر صاحب، ٹھیک ہے۔ امداد خان، سواری گاڑی ءَ زیر، سدواری ءَ جز مارا۔ ابا جان، شما کل بروے، مئی گاڑی ءَ بھی برے۔ ما نکایا شکارا، ما صبح وقتی رواں ماما موسیٰ لوگا۔ امداد، ما سوار رغوں شکارا۔ تہ ماما موسیٰ لوگا بھی بیا کہ لوگ ءِ وقت۔ چاچا، تہ تسلیا خانے۔ شانتل، چے حال ایں؟ خوش ئے، بڑے؟ من اگو ٹھونکا بھی نہ کھن۔ شاب شانتل، چے ٹھونکے تھا من اگو آوارا نہ کھنگے؟ اکھر ٹائم تا پھکو ازے۔ نی مئی وٹا اکتگے۔ تھرا مئی یاد ئے نہ؟ شانتل، ما تھرا یاد نہ کھنا، ہما بیسے سکگے۔ ما تو وتی شادی ءِ تیاری کھنگا۔ تھرا ہمیں خبر استے؟ تھئی بغیر مئی چھے بی؟ کمیں روشے ٹونکے، جیئں تھئی مئی سیر بی، گڑ تہ ما تھا سجی زندگی پھجی یوں۔ اندر، اندر، اندر۔ آرام سے پاڑا پٹا کل کے جی چھوڑے۔ چھوڑے بھی نہیں۔ ماما، شانتل تو مئی منگیں دیے۔ جیکڈیں 5 منٹ نشتگاں چے گناہ بیسے؟ اڑے گناہگار بی یا نہ بی، پر اے بلوچی رواج ءِ خلاف اے۔ تو مانا ای تو، پر دو یا نشتی ہو سنجر، انی تو پر بس، بی۔ تو اے مات جارو شال، واندو، واندو، واندو نشتا۔ نندر پاڑا پٹی۔ میرا نام جگو چھڑے۔ ابا تھئی عمراں گند، اللہ اللہ کن، چرساں نہ شک۔ پیسگا تہ ملا جنک، زیراں چھبوا تبانا بوتار۔ سجیں روچ لوگا نشتی ترکی مٹ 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 مٹ، نہ کار نہ پت۔ مال بز بکھتگا۔ اے کار شیار کت۔ لٹے منا دے۔ منا لٹے تو دے۔ ابا بس، ابا بس۔ بس کم ہو جا، نہ۔ دومی چکر ءَ راجا گوشیت، پوزا پران۔ اڑے بیا گورداد، گورداد ترا بس کنا، بڑ خوش بڑ تکڑا دنیا۔ بڑ خوش، نند، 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 ابا نند، ابا نند، ابا نند۔ نند، ابا نند، نند، نند۔ بڑے خوش ہے، ٹھیک ہے رے۔ ادھر کسن مدنا کلا ہے رے۔ صفا۔ بہتر بڑے مزہ ہے۔ اللہ شمار خوش کر دیا، شما ما دیم ہی نہ پیدا رہو۔ دوتے چے حال ہے؟ ہے بس۔ خوش ہے؟ اللہ ہے بیتے۔ رب ہے کرے۔ ہاں بس، مانا۔ ہاں بابا۔ شانتل، آئی آفت بیار دے۔ ماما بچار آفت بیار دے آئی۔ ابا، ایشی ءَ لوگ ءَ شے پارت ہے۔ پھیلو، نبی جانے بوٹا، بوٹا، بوٹا جانے بوٹا، پھر لوگ نے، لوگ ءَ چیا پارت، دفعہ۔ بچکو مسئلو نہیں، اے کسائے چکے، تت میں بچائی مالک ہے، ترا خبر ہے۔ کو مسئلو ہی نہیں بچو۔ نڀاڳا ته ڪھڙو خان. سڄڻ روشو ھاوي، شوا ھاوي. چنڊرا، ڌرتو لٺي، علاقہ جسن ميڙي نا ڪشاني. چنڊرا نڀاڳا، نڀاڳا. ماش پدا ڇڙن ڪهول پالي. مرتو لنگھڻا. جاويد بل غريبا آرام کت، ته سڄو روچ اشي رند. اڏي ٿڌ اشي آ دادلا خدا. 11 وڄا ڳچي آ ھاوي. ٿرتو ڇٻو ھمنگا اصل کناني نه. ڪشاني اصل پوستا. سڄو روچ ڀاء. اڙي کڙو بيگا نه بيگا؟ ھا بيا باقي. کڙو نه بيگا ٿا. بل جاويد، جاويد، بل جاويد، جاويد، بل جاويد. ادا، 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 ادا۔ ڀاڄائي ماشي مراد سڃا ادا، نه، ادا، نه۔ ادا، مان ڪار کنا، ڀاڄائي بچائي نه منا۔ بل جاويد۔ بل جاويد۔ ادا، ادا۔ بل جاويد۔ ڀاڄائي بچائي نه، ڀاڄائي بچائي۔ بس ادا، بس۔ معصوم مارو کا کمائنا نه بادا۔ ادا، مان ڪار کنا، مان گشا مان ڪار۔ چار کھوی دو ودائی۔ چھپ کڑک کا نہیں نو۔ ہاں تو سڄي روش نستی ہے جھگو۔ سڄي روش م لوڑگا۔ بھئی معصوم بچ لوڑگے۔ سڄي روش منا فجیاں تھائے دا۔ رلیے تار دیا تھا کستی ہے دا لوگا۔ حیا د نیستنی، شرم د نیستنی۔ سڄي روش ما درا کمائنو، ابے کھٹ چکھا کتھی ہے، کتھی ہے۔ بابا درا تکارا نخنی، درا ما لوڑو۔ مالے، رزقے، ککڑے، بزے۔ آپ دے جترو دنیا سہدارا۔ ہم لگے سے کندھارے ہیں۔ تھی بیتے ادا، چھاپ منا کٹگے گنوک بیتے چے۔ سجویں بوجھ، سجویں کار، دری، اندری، زمانہ ہے، کل مئی سرا بوجھ ہے۔ اڑے مئی مرگا پھدا بابا، رلے روے، کھیچور ورانی۔ چی وز کھڑو بیے، کارا کھنے۔ مئی معصوم بچ سجے روش مئی پھجی ہیں، مئی پھجیا لوڑگے کھنگے نا۔ مئی مرتیا پھدا بابا، مئی چکھ رلا روا، آ تو لوگ ہے، آنیار چے بی۔ آنیار کاش ہے نوی۔ بچا تو میں رلا روا۔ نہ نہ، ہمنگا نگوش۔ اللہ سائیں، مئی حیاتیا تھرا دا، تھئی پھدا، کئی وٹا روا۔ دپو جا تھئی آوراں سر۔ ٹھیک ہے ادا، اگنا تا لوگ وستو۔ ادا سمندر خان، شکر انت شکارا مزو، نی تو ہر ہفتہ چکا شکار ہے۔ ہاں، لشکر خان، تھا یک بیلوے جانور دیدہ تھا، یہ تھڑ پتر، بٹیر بھاڑو انت۔ نی ملنگ جز کو آ، ہماندا آسکانی شکار، مزے مزے جانورانی، برنی بزانی شکار، پاچینانی شکار۔ دومی ہفتہ انشاءاللہ تا تیار بی، اور شکار مزہ آگن لشکر خان۔ ابا جان، خبر دے شکار بکارا حالا دل دے۔ مئی حالا کمی غورا کن۔ ماما ہما روچا، ماما موسیٰ لوگا شدگاں۔ آنی جنک منا وڑتا۔ اے مئی سیرا ہمشے کنے۔ دادو، اے تو چے گوشگ ئے؟ ترا خبر نہیں؟ شانتل ءِ سانگ بیتگی انت جاوید ءِ براس وحیداں گو۔ اے چے رنگیں تواراں کنگ ءَ ئے؟ اگر شانتل ءِ سانگ بیتی، تو چے بیت؟ ہما ما موسیٰ سے کسی۔ مدنی موالی نہ رسی۔ چی تو کڑائی دے؟ شانتل دست منا دستا دے۔ چاچا شما روگ ءِ ہمتا کنے۔ امداد، تا شانتلا بل۔ مئی دوست ولی محمد۔ بانگا ما رواں ہمائی لوگا۔ ہمائی جوان جنکے ہمائی گراں۔ ابا جان، ما سیرے کناتے صرف شانتلا۔ بچ، ما علاقہ معتبر۔ اے مئے بلوچی رواج ءِ خلاف ایں۔ یکے سانگ بیدیں جنک۔ ما چون ہمائی کڑا برواں؟ یہ پرائی سانگا ترا زور دیاں۔ گڑا ما تھئی ضد کرے۔ ماما موسیٰ کن رواں۔ اڑا تھی نصیب مقدر بچے۔ ابا جان، ترا تو خالی دست واپس آتا نا، تو گڑا مئی جدا بھی ترا خبر ہے۔ لالا اختر۔ قلندر خان اختر، لالا اختر۔ اے ڈوکر۔ چیئے؟ چے بنے؟ اے موالی، تو تو پیسہ تھوڑا ڈی دیا، جب تو پولیس دیا، تو کر دیا۔ جب تو تو ڈی دیا، پیسہ تھوڑا ڈی دیا۔ جب یہ کیا تھا، چھوڑ دیا نا تو۔ میر، شرنگا تکلیف کرے، مرشی میں غریب ءِ جھوپڑی تا۔ ماما، ما یک امید زرتو آتکگاں، منا نا امید نہ کھنے، منا خالی دست دے، منا دے۔ بڑجا، جیکو ترا گوشگی منا سدھا ہی گوش۔ باقی بجارتا منا نہ دے با۔ ماما، شانتل ءِ سانگ ءِ لوٹگ ءَ اتکاں، امداد ءَ پہ وتی برازاتک ءَ۔ بجار خان، تئی چے گوشگ ءَ؟ ترا خبر نہ کہ شانتل وحید ءِ نامی بیتی ایں؟ من گوردات مردم مئی سر کھند۔ اے خلق سجو منا فوٹو آندا۔ تو وتی جنک ءِ رشتو وحید ءَ اشتستو امداد ءَ داتی۔ من مزن خواری بی۔ ماما، آں تئی گوارزاتک، ما تئی گوارزاتک نہ اوں چے؟ امداد دے تئی گوارزاتک انت۔ شانتل تہ آئی ءِ نام ءَ بیتی انت۔ سانگ تہ نہ بیتی آ۔ سانگ ہما ٹائم ءَ بیت کہ دعا ءَ لوٹی مردم۔ ماما، ہر چکر تہ زر لوٹے من ترا دیاں۔ تو جاوے در نہ کتی یا بل بس خالی۔ ہر چکر زر لوٹے من ترا دیگا تیار ہاں۔ شما گوشگو تو گوارزات ٹھیک ہے۔ بس، انگا سن شانتل امداد ہے۔ باقی جاوید ہے، پھر پارت نو منجے۔ ماما، من گون تا واران۔ جاوید ترا ہچ نہ خن۔ ہر شے ترا جاوید ءَ کدم من گون تا گونان۔ من ترا ساتھ دیان۔ تا چرتا مجن تا۔ جوان، تئی باز باز مہربانی۔ تمہارے امیداں کو دیم دیا۔ خدا شما مدد دے۔ کرا یک گاڑی بنگلو چھے۔ ہمیں گاڑی کے مکان ٹھوکا نہیں رہا۔ بڑے سویا ہے۔ نی میں تا جام ہے پہ۔ آہا۔ واہ بیا خان واہ۔ اس 1800 ہے، اللہ ترا خوش کنا۔ باقی جاوید ہمیں آنگوٹھا پٹے ہیں، پٹے۔ عباس خان، اے فصل ءَ زیر، گر تو ایشی آباد نوا کھنئے، ایشی ہم باغا جھنا، صوف کھنا، انار کھنا نی۔ ہاں وڈیرا شہباز خان، ہمیں تئی جوائیں سوچ ہے۔ ابا جان، مان بہ ہمیں سوچگا ڈگار اندرا باغ جنا، غریباں سکھ وی۔ شہباز خان، ہمیشی ہم شک نہ کہ تھا مئی بچ ہے۔ بچ، تھئی دلا ما ہم کر کے غریبانی احساس ہستیں، مئی دلا ما دے ہستیں۔ شہباز خان، غریباں کو ہر چیئے کہ تھا مدد کھنے، اللہ تھرا خوش کھت۔ راجہ بر، میں میرانگا معتبرا۔ شانتل چے حیر تستے؟ حیر تستے پریشان ہے؟ نہیں، حیر نہیں۔ وہی جان بھی جائے، تھائیاں دان سگائے، نہ تما تھئی لوگا روگے سے۔ شانتل، حیر تستے؟ چے مسئلہ بیسے چے؟ وہی تھا تکڑا یہ لوگا بر۔ جاویدا دین دیا ابا گنا۔ منا چرت دیا گے۔ ابا میں تیرا وڈیرا بچا کھنے۔ ما تھئی بغیر نہ رہا۔ شانتل، سمندر خان ہمکر ہمت، آئیار خبر بھی ہستے، تھا مئی منگے دیے۔ گڑتھو تے، تھئی سانگ لوٹ کا آختے، وزی بچا۔ بھائی، ترا خبر ہے، مئی ابا لالچی ہے، موالی ہے۔ ہم کا بھی نبی۔ گنوکڑی، نی گھبرائے نا، ما استاں، تھا کھند مئی جانی۔ من ترا ہمارے روچ ماتا والا گوشتگ، ہمارے بس، من نندا کلا یا نہ؟ صبر کن۔ من ترا گوشت صبر کن۔ اے کارا نی۔ یا ماما موسیٰ خان۔ ماما موسیٰ خان، ترا بسم اللہ۔ ابا، ترا بسم اللہ کنا۔ ارے ابا، ترا بسم اللہ کنا۔ بابا۔ کیا حال چال ہے؟ بڑے خوش ہے، بڑے خیر ہے۔ سردار خان، ہم شناخت رہے۔ مسئلہ نہ صاف انکار۔ ما گوشت، او مولی جن کا تر زندگی نہ دیا۔ مولی جن کا امداد دیا۔ بابا، گڑت ما گرم بھی ہے۔ اڈو کشا، ترد نہ لا، سردار خان۔ میں تو ترا میں کھنی تکان باتی، منی زبان بھی نہ تر جن بجا۔ جاتا ہوں شو ہے، اللہ کرے۔ میر صاحب، جاوید باز سستی ہے۔ ودے اراسیں عشق و اہلی ما پروگا بندا تا میں چھم رکھوی۔ کمدار، چپ کنگا یا تو من تئی دوئیں چماں کشاں؟ ماما، تو چپ نہ، تو کشگا حال احوال کنے۔ جاویدا ہمیں کیا طاقت نہیں کہ ترا دستا لائی، دستا بجو، دستا۔ بابا، جاوید ما ہچی نہ، جاوید ما صبر من، صبر۔ ماما، تو فکر نہ کن۔ تو شانتل رشتہ اندازہ دے۔ باقی جاوید ہے ترا فکر۔ جاوید ہما پیپا سیرہ ما جانتا۔ ہما سیرہ ما وتا۔ ما جاوید ءَ سرے ڈول برونا۔ سرے ڈول۔ جاوید غریب مسکین ہے۔ جاوید من چون شما جاوید دستا، دستا بزا وارو۔ خیر مبارک ہو۔ بجار خان تمہارا ماما مبارک کیا۔ ماما مبارک ہو۔ مبارک ہو۔ مبارک ہو۔ بس مبارک۔ اللہ تعالیٰ مبارک۔ بجار خان۔ ہمارا ہو رہا ہے۔ پارا پڑتا۔ بس ماما دعا کرے، منی پارا دے ماما، اللہ پاک۔ ماما، بے فکر بی۔ جاوید ءَ تہ بیرم بی جاوید ءَ۔ ما زانو جاوید ءَ۔ ما ہستو تہ برو، بے فکر۔ صبر کسا۔ من زاناں جاوید ءَ۔ اللہ نگاہ۔ بجار خان، ماما بچدا۔ او جاوید تڑیا دے۔ بچے، تہ بیگم بی۔ ما ماما موسیٰ ہما لالچ دادا۔ شانتل تھئی۔ شانتل تھئی۔ شانتل، نی مئی سیر جلدی بی۔ بھاجائی شزئے مرشی، ماما وتا سیر ءَ لوٹگا۔ ہمے گالیا تو روز کنگے۔ آغا تو نہیں۔ اللہ، مرشی خیر تھے۔ شانتل، اے وٹا، اے وٹا گند سہی۔ ہاں، گنوک نہ بیائی ماما۔ ابا شدہ میں خانو آئے، نہ کھائی۔ گنوک آئی چکا بھروسہ نہیں۔ جانی گڑ تو ہوشیاری جوان ہے۔ یا ہم سے گنوک ماما آختے با۔ با۔ جاوید نے آتے کہ؟ ہاں، بچن کرے۔ تو گور داتا ہی منا پھٹا دلان پھٹ۔ ٹھیک ہے۔ بھلے کھنت گور دات دام یہ بھلا۔ بجار خان والا۔ ہاں، جو مردم۔ ماما، ما آتکگاں شانتل ءِ سیر ءِ لوٹگ ءَ۔ مہربانی ءَ کن، منا تاریخ ءَ دے۔ سیر؟ کئی سیر؟ پہلو وحید ءِ سانگ بی کہ سیر لوٹگ ءَ شما منا شانتگو؟ ماما تھت شانتل وحید نام ءَ بیتی۔ گڑا سانگ تہ ہر ٹائم ءَ بی۔ جنک جنیں شانتل ءِ مات زندگ نہ۔ تہ ہمائی ءَ گوشتگ تہ شانتل ءِ سیر ءَ وحید ءَ کناں۔ تاکہ مکو نہ سانگے دیدوں، نہ کو قصہ ہے دیدوں۔ بس آئیا گوشت ہے شما تختہ ہو۔ گند ماما، ما بیستی ءَ نہ کن، نہ ودی ءَ کن۔ بیستی؟ چی ہے جنک بیستی؟ جکڑے شمار مارن رشتو کھننگی، تو مارن بے جاوید تمہارا کت۔ نت ماری جنک رشتو دیاں۔ سمندر ءِ بچ ہندا در۔ تاکہ نی شما ہمارے کھنی منا بیا کھنی۔ ماما، وحید تھئی بھانے جائیں، وہ غیر تو نہیں، تو آئی یار رشتو نہ دے گا۔ جیکر وحید مئی بھانجا ایں، تہ امداد مئی دشمن نہ ایں جلک۔ سیانا بھی ایں نا۔ کمیٹا لکھ دفعہ۔ باقی دومی چکر یا شانتل رشتو اب نہ بیانا کرے۔ شما اصل مئے لوگا بیائے نا۔ بس شمے مارتن، بس۔ آئی نہیں تو بھلے بو۔ باقی باز مغزا منا نہ چلے۔ پیشے شما منا گنج کدو، کھوڑ کدو منا۔ راج مئی سرا کندگے، راج۔ ہاں، ٹھیک ہے، میں روگا۔ گدا گدا بوا۔ مردم لگت کرا۔ راو میں مسرا۔ اندر، اندر، اندر۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ وحید خوش ئے، بھڑ ئے، تکڑاٹ ئے۔ بیا، بیا، اے وٹا نند بیا۔ بیا وحید، اے وٹا نند بیا۔ بیا، بیا نند اے وٹا بیا۔ وحید دائے حال چرنگا اختغ ئے۔ میر صاحب، تھا مئی علاقہ ءِ مزن ئے، خیر خواہ بھی ہستے۔ ہر وقت انصاف ءِ ٹوکا بھی کھنگ ئے، غریب ءِ مدد ءَ بھی کھنگ ئے تھا۔ مئی بھی مدد ءَ کھن، منا بھی انصاف ءَ گر دے۔ گو تھا چے پیسہ؟ چے ناانصافی پیسہ تھرانگو؟ مئی ماما جنک شانتل، مئی نام ءَ استت۔ مئی ماما شانتل ءِ سانگا سمندر خان ءِ بچاں گو کھنگ ئے۔ وحید تھا فکر ءَ مکھاں۔ سئے چار باڈی گارڈ رائی کھنا، موالی بندہ نہ ادا کھارانی۔ میر، ہرچی کھنگ ئے سمندر خان کھنگ ئے۔ تھرات خبر ئے، ماما یک چرسی ایں موالی ایں۔ وڈیرا سمندراں گو، مں وت رواں تھوارا کھنا۔ چے سمندر خان مئی تھوارا نہ منی، تو مد شمارا گو پھجی آں، ہر رنگے شما گوشے۔ تھئی مہربانی میر صاحب، نی منا اجازت دے۔ بسم اللہ۔ بڑا کچہری ہے، بڑا کچہری ہے۔ ابا ما دا نندگا نہ۔ امنی لافڑو پارت نہ۔ پارت تگا امڑی وندے با۔ بیار تکڑے بیار، بھاجی داجی بیار، مرگی بیار کو، جنونی، ڈلونی سپا، بیار تکڑا کو۔ السلام علیکم۔ خوش ہوندی، ٹھیک ٹھاک؟ مہربانی۔ چلو، سکن نسوار بھی دے، نسوار ختم۔ ہاں، نسوار۔ گھڻو ٿيندي پئسو؟ 5 روپے جا، 5 روپے جا۔ 5 روپے ٿيندي؟ ہاں۔ ڏيندي؟ اسان وٽ پئسو کليو نه هوندي، اسان بعد ۾ ڏيندي، اسان هتي چانهه پيئندي سيٺ وٽ، ٺيڪ آ؟ پوءِ توکي پئسا ڏيندي، ها؟ گهٻرائيندي نه، ٺيڪ آ؟ مهرباني، مهرباني۔ السلام علیکم، کیا حال ہے؟ اسان کي هڪڙو ڪاوا پياريندي. اسان جي موالي جي ڪڍ پئيندي، اسان ٿڪي پيو. هڪڙو اسان کي ڪاوا پياريندي، مهرباني ڪندي. ڪاوا چانهه پياري. ها، ڪاوا۔ ڪاوا چانهه پياري ڀائي۔ بس ڪاوا چانهه پياريندي۔ رات کو چائے پیارو، ایک کاوا چائے پلاؤ بھائی۔ اڄ تون اسان کي ملندي. اڄ رات هتي ويهي ماني کائيندي اسان سڄو ڏينهن. سڄو ڏينهن نسوار تي گذارو ڪندي، توکي ڳوليندي چنڊرا. تون هتي ڏينهن وانگي نه، اسان پنهنجو پئسو وٺندي. نه، پئسو وٺندي، تون اسان پئسو نه ڏيندي. اڄ هتي هن هوٽل بند ٿيندي. نه کائيندي. وري موالي اسان جو پئسو ڏيندي نه ته اڄ هن هوٽل ۾ ڪڍندي. بوتل پئسو۔ اڇا، هي بس پئسو وري بدمعاشي ڪندي، ها۔ اري مان نه ور، پئسو جانا، میرے نام۔ موالي اسان جو پئسو تون ڏيندي نه ڏيندي؟ اسان تو پئسو گهرندي، تون بوتل پيندي، اهو ڇا ٿيندي؟ اسان کي پئسو ڏيندي، تون ته روز کائيندي، ماني کائيندي، اسان پئسو ڏيندي۔ ٹھیک ہے۔ معلوم نہ۔ اڑے بٹ بیتے مدر۔